السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم غادي نشوفوا الصفحة 11 لاباج 11 من الكتاب المدرسي لوغ دو فرونسي السنة أولى إعدادي. اليوم غادي نشوفوا لانغ اي غرامير. لي زوبجيكتيف ديال هاد لا لوسون هادي هي ريكونيتر لي سبيسيفيسيتي دو فيرب، يعني التعرف على الخاصيات ديال الفعل. distinguer les verbes exprimant une action, un état ou un changement. يعني نميزو ما بين الافعال اللي كتعبرنا على واحد الحركه ولا الحاله ولا على واحد التغير. داكوغ. جوبسيرف عندنا هنايا واحد البتي تكست عليه غادي نخدمو ونستخرجو منه لي فيرب. لو فيرب: un jeune homme est monté dans le train à Casablanca jeudi soir. Il voulait aller à Kenitra pour passer la nuit chez son frère qui travaille dans cette ville où il a grandi. Mais il a fini le voyage vendredi matin à Tanger. هاد لي غيومي كتعني بأنه هو كيهضر. J'étais fatigué. J'avais sommeil. Et le bruit du train qui roulait est devenu si régulier qu'il m'a endormi. A-t-il expliqué au contrôleur. يعني هاد الهضره كامله لي اونتر غيومي هادي الهضره ديال هاد لو جونوم هذا كان كيشرح هادشي المراقب ديال القطار. هذا واحد لو جونوم طلع لو تران من كازابلانكا، ركب من كازابلانكا جودي سوار باش غادي يمشي عند كاين يدخل القنيطره عند خوه باش يدوز معاه لانوي. يعني وخوه كيخدم في ديك المدينه ديال القنيطره ونفس المدينه اللي كبروا فيها وعاشوا فيها، ولكن مي الى فيني لو فواياج فين فوندردي ماتان ا طنجي، يعني وصل حتى الجمعه في الصباح لطنجه. علاش؟ هادشي اللي كيشرح لنا هو جيتي فاتيغي، قال كنت عيان، جافي سومي كان فيا النعاس، اي لو بروي دو تران يعني داك الصداع وداك الضجيج اللي كيديروا لو تران كيكون يعني كيمشي كيغولي est devenu si régulier يعني رجع منظم لدرجة أنه نعسو. كلمة endormi يعني نعسني، رجع بحال واحد الموسيقى، يعني نعساتو يعني رجعت منظمة. ديك الصوت اللي كيدير التران صافي بحال نعساتو. a-t-il expliqué au contrôleur يعني هو كيشرح يعني المراقب ديال القطار. داكوغ. دابا غادي نشوفو شنو طالبين لنا في جو كومبرون. souligne dans le texte les verbes conjugués يعني غادي تسطر في النص على الافعال المصرفه اللي مصرفه فقط، اللي يعني الانفينيتيف ما عندنا ما نديرو بها. ان جون هوم اي مونتي، لو بروميير فيرب عندنا هو اي مونتي. هذا لو فيرب مونتي مصرف لو باسي كومبوزي. dans le train à Casablanca jeudi soir il voulait aller، هذا يعني الى الانفينيتيف. à Kenitra pour passer la nuit chez son frère qui travaille dans cette ville où il a grandi. Mais il a fini le voyage vendredi matin à Tanger. J'étais fatigué. Et le bruit du train qui roulait est devenu, le verbe devenir, si régulier qu'il m'a endormi. A-t-il expliqué au contrôleur يعني a expliqué, le verbe expliquer في le passé composé. La deuxième question, mêlée à l'infinitif. ont-ils la même terminaison؟ يعني غادي نديرو هاد الافعال اللي سطرنا عليهم غنديروهم في الانفينيتيف ونشوفوا واش عندهم لي ميم تيرمينيزون. داكوغ. ها هو لو فيرب الاول الانفينيتيف ديالو هو مونتي. vouloir هذا voulait، travailler، grandir، finir، être، avoir، rouler، devenir، endormir et expliquer. هذا هو الانفينيتيف ديالهم. السؤال الثاني قالك واش عندهم لا ميم تيرمينيزون. non ils n'ont pas la même terminaison. كما كنشوفوا عندنا certains verbes se terminent en er, les verbes du premier groupe rouler, expliquer.
Certains verbes se terminent en IR. Devenir, grandir, finir, endormir. D'accord? Ou عندنا voir, يعني les verbes du troisième groupe, vouloir. Ou عندنا les auxiliaires, être et avoir. يعني ils n'ont pas la même terminaison. La troisième question, sont-ils tous conjugués de la même façon؟ واش كلهم هاد الافعال مصرفين بنفس الطريقه كما كنشوفوا هنايا؟ aimonter هذا aimonter يعني il est conjugué au passé composé. هنايا voulait à l'imparfait. هنا travaille au présent, agrandi le passé composé. Donc ils ne sont pas tous conjugués de la même façon. يعني ما مصرفينش كلهم بنفس الطريقه. Ils ne sont pas tous conjugués de la même façon. La quatrième question. كملوا la quatrième question كتقولنا en supprimant les verbes de ce texte. يعني إلا حذفنا الأفعال كاع الأفعال ديال هذا النص. Peut-on savoir ce qui s'est passé؟ واش نقدروا نعرفوا شنو يعني شنو وقع، شنو غادي يوقع؟ يعني الأحداث. واش غنعرفوا شنو غادي يوقع إلا حذفنا كاع لي verbe؟ Bien sûr non. بحال دابا un jeune homme نحيدو هاد aimonter شنو غادي نقولوا un jeune homme dans le train à Casablanca jeudi soir il allait à ولا كاع هذا ما نديروش à Kenitra يعني frère qui dans cette ville. دونك ما غاديش نقدروا نفهموا ce qui s'est passé. ما غاديش نعرفوا ما غاديش نفهموا لو سونس ديال لو تيكست شنو بغا يقول لنا وهادي. داكوغ غادي نديروها هنايا. On ne peut pas savoir ce qui s'est passé si on supprime les verbes de ce texte. Pourquoi? علاش؟ Car le verbe est le mot central et le noyau du phrase. لحقاش الفعل هو واحد الكلمة الأساسية والنواة ديال واحد لا phrase. يعني le verbe c'est un élément essentiel يعني indispensable. indispensable هي شي حاجة اللي ما نقدروش نستغناو عليها في لا phrase هي le verbe. D'accord? Ça fait car le verbe est le mot central et le noyau d'une phrase. يعني النواة ديال الجملة باش نعرفوا لو سونس ديالها ونفهموها ونشوفوا لي زاكسيون اللي فيها وداك الشيء خصنا ضروري من لو verbe. Donc on ne peut pas savoir ce qui s'est passé si on supprime les verbes. Question numéro 5. Qu'exprime le verbe dans la première phrase du texte? يعني الفعل شنو كيعبرنا شنو يعني علاش على ماذا يعبر يعني الفعل في الجملة الأولى من النص. شنو هي الجملة الأولى في النص؟ هي un jeune homme est monté dans le train. هذه هي la première phrase du texte ديالنا. قالك ديك le verbe qu'est-ce qu'il exprime شنو يعني على ماذا يدل. D'accord? L'action ou bien il exprime une action يعني كيعبرنا على واحد الحركة واحد le mouvement est monté. يعني le fait de monter dans le train c'est une action يعني واحد الحركة كنتحركوا باش نطلعوا لو train. D'accord? هيا le verbe de la première phrase exprime une action celle de monter. يعني l'action المعبر عليها في الجملة الأولى هي l'action de monter يعني الفعل ديال الصعود إلى القطار. Entoure dans le texte d'autres verbes exprimant une action accomplie par le sujet. غنمشيو للنص وندورو على أفعال أخرى اللي كتعبرنا على une action حركة اللي دارها لنا لو sujet. D'accord? Le verbe d'action اللي عندنا قلنا هو aimonter دورنا عليه. Casablanca عندنا travailler هذا ce sont des verbes d'action. عندنا a fini voyage à Tanger j'étais fatiguée j'avais sommeil. Le train qui roulait c'est un verbe d'action. Il m'a endormi et a expliqué. D'accord? A expliqué في le passé composé. يعني هذه راها مع هذه. Qu'est-ce qui a endormi le jeune homme? يعني شنو الحاجة اللي نعست داك الشاب في التران؟ قلنا هو le bruit du train. D'accord? C'est le bruit du train qui a endormi le jeune homme. Tout d'abord, je retiens.
le verbe est un mot variable يعني الفعل واحد كلمة متغيرة donc يعني il se conjugue كتغير و il s'accorde avec le sujet. Il est le mot central d'une phrase verbale يعني واحد الكلمة مركزية محورية ديال واحد الجملة فعلية يعني كما قلنا هنايا on ne peut pas savoir ce qui s'est passé يعني في شي تكست ولا في شي phrase يعني بلا ما نديرو الفعل يعني الفعل ضروري في الجملة. On distingue les verbes d'action et les verbes d'état يعني كنميزو ما بين الأفعال ديال الحالة وديال يعني الأفعال ديال الحركة. Les premiers expriment les premiers ce sont les verbes d'action كيعبروا لنا وكيوصفوا لنا décrivent l'action faite يعني الفعل اللي دار ولا subi par l'action ولا اللي خضع له الفاعل يعني الفاعل يقدر يدير يعني يدير une action ولا يقدر هو يعني يستجب لواحد لاكسيون داكوغ سوبير يعني يكون هو خاضع لواحد لاكسيون ولا يقدر هو يكون يعني لو سوجي ديال داك لاكسيون. اكزامبل il lit un roman هنايا هو يقرأ يعني لو رومان ديالو. هنا لو سوجي هو il يعني هو qui fait l'action يعني il c'est lui qui fait l'action de lire un roman هو اللي كيقرأ. نشوفو هنايا l'arbre est secoué par le vent دابا لو سوجي عندنا هو l'arbre ولكن il n'a pas fait l'action il a subi l'action يعني الشجرة هي اللي استجبت الحركة ديال سكوي ديال الحركة يعني تهزات par le vent يعني le vent هو qui a fait l'action de secouer l'arbre. تفهمنا دابا هنا l'arbre a subi l'action هنايا il c'est lui qui a fait l'action. les seconds هما التانيين هما هاد les verbes d'état décrivent l'état dans lequel se trouve le sujet كيوصفوا لنا الحالة اللي كيتواجد فيها الفاعل. exemple l'eau est limpide يعني الماء شفاف. il paraît triste يعني يبدو حزين وهنايا الماء شفاف. هنايا شوفين هو لو فيرب ديتا عندنا هنايا فهاد لا فراز هو être سي ان فيرب ديتا وهنا عندنا لو فيرب ديتا هو paraître كما ديجا شفنا قلنا لي فيرب ديتا سو سون être paraître sembler devenir rester et ديك l'expression ديال avoir l'air de. très bien. remarque certains verbes d'état expriment décrivent un changement يعني بعض الافعال ديال ليتا كما ديجا شفنا هنا قلنا الافعال ديال ليتا كتوصف لنا جوست الحاله ياك ديال لو سوجي ولكن بعض الافعال ديال الحاله exprime et décrive شتي exprime et décrive شفناها عند لاكسيون عند لي فيرب داكسيون ولكن بعض الافعال ديال الحاله حتى هما كيوصفوا لنا كيعبروا كيوصفوا على ان شونجمون على واحد التحول واحد التغير c'est-à-dire le passage d'un état à un autre يعني واحد المرور ولا واحد التحول من حالة إلى أخرى بحال devenir يعني أصبح يعني كان في واحد الحالة ياك il était dans un état et il est devenu dans un autre تفهمنا يعني c'est un passage واحد التحول واحد le changement التغير. grandir شي واحد كيكون petit et il grandit يعني حتى هنا كاين واحد لو شونجمون واحد لو باساج من لونفونس يعني لادوليسونس لا جونيس يعني il grandit شي واحد كيكبر. عندنا se transformer حتى هي يتحول هي براسها كتعبر على التحول. se solidifier هي يعني يتلاحم ولا يتقوى تفهمنا. exemple petite graine deviendra grande يعني واحد البذرة صغيرة أصبحت كبيرة هو devenir c'est un verbe d'état mais il exprime un changement ديالاش ديال هاد la graine il était petite mais il est devenu grande il deviendra grande تفهمنا. كنظن انكم دابا بديتو كتميزوا شويه ما بين لي فيرب داكسيون اي لي فيرب ديتا شويه ديال يا مع لي زيكسيس غادي تفهموا اكثر. هنا جو مونطرين كلاس لي فيرب دون لو طابلو سي دوسو يعني عندنا هنا في هذا البتي تكست عندنا دي فيرب غنكلاسيوهم في هذا الجدول هذا.
l'œuf deviendra un aiglon. يعني البيضة أصبحت un aiglon. واحد l'aigle صغيور. Le petit de l'aigle كنقولوا له aiglon. L'aiglon ne vole pas encore. هاد le petit aiglon يعني ما كيطيرش باقي ما كيطيرش. Il reste calme dans son air. يعني كيبقى هادئ في المحيط ديالو يعني في المكان ديالو. En grandissant يعني هو كيكبر il se transforme. Il se transformera en aigle. يعني هو كيكبر شويه بشويه كيتحول لواحد الايغل واحد النسر كبير. et il planera haut dans le ciel. ويحلق عاليا في السماء. دابا غادي نشوفوا les verbes d'état ou les verbes d'action. L'œuf deviendra un aiglon. Deviendra قلنا هذا c'est un verbe d'état. d'accord غادي نكتبو هنايا deviendra. L'aiglon ne vole pas encore. Ne vole pas encore. Le verbe voler, c'est un verbe d'action. يعني واحد الفعل ديال الطيران. Il reste calme dans son air. يبقى هادئا. Reste calme. Le verbe rester, c'est un verbe d'état. Il reste calme dans son air. En grandissant, يعني هو كيكبر. en grandissant هذا c'est un verbe d'état. نكتبوه هنا. il se transformera en aigle et il planera haut dans le ciel. il se transformera, c'est un verbe d'état. se transformera, le futur. Et il planera haut dans le ciel. Le verbe planera, c'est un verbe d'action. Ça fait. La deuxième question, qu'est-ce qu'on entoure les verbes d'état relevés dans le tableau et qui expriment un changement. يعني غنمشيو لهاد les verbes d'état اللي استخرجنا وغادي ندورو على الافعال ديال الحاله اللي كتعبرنا على لو شونجمون كيما ديجا شفنا هنايا في لا ريغل ديالنا. داكوغ شونجمون يعني كان في واحد الحاله وتحول لواحد الحاله اخرى. شنو هو لو بروميير فيرب ديتا اللي كيعبرنا على ان شونجمون؟ هو دوفياندرا. قلنا دوفياندرا هي اصبح يعني كان في واحد الحاله واصبح في واحد الحاله اخرى يعني كاين ان شونجمون. غيست هذا يعني باينه غير من الاخر ديالو غيست يعني كيبقى كما هو. هذا يعني ما فيش ان شونجمون. en grandissant يعني كيكبر وهو يكبر يعني كاين واحد لو شونجمون. يعني داك لو بوتي ايغلون كان بوتي وهو كيتحول يعني كاين واحد التغير كان صغيور ورجع كبير. et se transformera حتى هي c'est un verbe d'état qui exprime un changement. احنا دورنا عليه. ندوزو دابا je développe. Je développe tous les verbes de chacune des listes suivantes expriment une action ou un état. يعني جميع الأفعال ديال كل لائحة من هاد اللائحات ديال les verbes suivantes expriment une action ou un état. كيعبروا إما على واحد الحركة واحد الفعل ولا واحد الحالة. sauf un intrus باستثناء واحد الدخيل. trouve c'est un intrus يعني خصك توجد هذا الدخيل et dit ce qu'il exprime. داكوغ وغادي تقولنا شنو كيعبر علاش كيعبر داك الداخل اللي لقيتي. باغ اكزومبل هنا عندنا لا بروميير ليست فيها demeurer rester paraître sortir. demeurer هي يعني بقيه ولا rester حتى هي نفس لو ميم سونس عندهم مكث بقيه. paraître هي يبدو sortir خرج. دونك هادو demeurer rester paraître كما ديجا قلت لكم هادو سو سون ده verbe d'état. يعني الانترو عندنا هنا هو sortir. هذيك هي الكلمه ولا لو verbe انترو اللي عندنا تما. قال لك وغادي تقولنا سي انترو اي دي سو كيل اكسبريم. كتقولنا شنو كيعبر هاد يعني شنو المعنى ديالو. هذا قلنا هادو سو سون دي verbe d'état. دونك هذا سي ان verbe
d'action يعني كعبر على واحد الفعل ديال الخروج verbe d'action هنا d'action داكوغ هنا عندنا nourrir يغذي sortir يعني خرج يخرج gronder لو verbe gronder هي أنب شي واحد كيأنب شي واحد كيلومو s'accroître هي يعني يزيد ويرتفع douter يعني زيادة في يعني في الحجم ولا s'accroître شي حاجة كتزايد douter يشك يعني فين هو لانترو عندنا هنايا هادي nourrir كاين فيها واحد الفعل لو فات باش تشد شي واحد وتغديه واحد لونفون ولا واحد لانيمال تشدو توكلو سي اون اكسيون sortir aussi c'est une action gronder aussi c'est une action كتبقى تشد شي واحد وتهضر معاه وتأنبو دونك كدير دي زاكسيون s'accroître هادي s'accroître هذا ما فيهش لاكسيون هذا l'état c'est un verbe d'état douter aussi c'est un verbe يعني d'action donc l'intrus عندنا هنا هو s'accroître d'accord ou qu'est-ce qu'il exprime قلنا c'est un verbe d'état muet هي بحال شي حاجه كطيح ولا سقط ولا الى بليزيور سونس عندها بزاف د المعاني بحال دابا شي واحد الحيوان ولا ديك لو سيربون كنقولوا انسلخ جلده ملي كيبغي يبدل الجلد لو سيربون كنقولوا كنستعملوا هذا لو فيرب muet صافي انسلخ روجير هو ديك يعني الصوت ديال لو ليون الزئير سو ميتامورفوزي هي يتحول ويتغير روجير هي يحمر يعني كيتغير اللون ديالو من المشيلون الى الاحمر داكوغ فين هو لانترو عندنا هنايا هو se métamorphoser très bien se métamorphoser هذا c'est un verbe d'état هذا rougir c'est une action rugir aussi c'est une action muer c'est une action l'intrus c'est se métamorphoser نكتبو هنايا verbe d'état صافي صافي mes chers élèves هكا وصلنا لا فان de cette séance à la prochaine séance ان شاء الله